قېچىشمۇ، ھىجرەتمۇ؟ خىتاي رېجىمىنىڭ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمىنىڭ ئېشىشىغا ئەگىشىپ، زېمىن ساھىبى بولغان ئۇيغۇر خەلقى ئەتراپتىكى دۆلەتلەرگە كۆچۈشكە مەجبۇر بولغان. بىرىنچى قېتىم 1961-يىلى ئىلى قورغاس ئېغىزىدىن قازاقىستان ۋە قىرغىزىستانغا كۆچكەنلەر سانى 60 مىڭغا يەتكەن. ئىككىنچى قېتىم 2013-يىلدىن باشلاپ خىتاي رېجىمىنىڭ قاتتىق ئىسكەنجىسىدىن قۇتۇلۇش ئۈچۈن، ئېنىق بولمىغان مەلۇماتلارغا ئاساسلانغاندا، 10 مىڭدىن كۆپ ئۇيغۇر ياشلىرى غەيرىي رەسمىي يوللار، يەنى ۋيېتنام، كامبودژا، تايلاند ۋە مالايسىيا قاتارلىق دۆلەتلەر ئارقىلىق تۈركىيەگە كەلگەندىن كېيىن، كۆپ قىسمى سۈرىيەگە بارغان. قالغانلىرى بولسا تۈركىيە ۋە ياۋروپا دۆلەتلىرىگە بېرىپ ئولتۇراقلاشقان. گەرچە بۇ قېرىنداشلىرىمىز بۇ ئۇزۇن ۋە مۇشەققەتلىك سەپەرلەرنى، شۇنداقلا ئاجايىپ غارايىپ سەرگۈزەشتلەرنى باشتىن كەچۈرۈپ، كۆزلىگەن مەنزىللىرىگە ئۇلاشقان بولسىمۇ، بۇ قېرىنداشلارنىڭ ھاياتى مۇھاجىرەتتىكى شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىق ئىشلىرى ئۈچۈن كېچە-كۈندۈز غەم يەۋاتقان پىداكارلىرىمىزغا تەپسىلىي ئاڭلىتىپ، ۋەتەن سۆيگۈسى بولغان ئاۋانگارتلىرىمىزغا ئاكتىپ ئېنېرگىيە بېرىدىغان بىرەر ئەسەر ياكى تولۇق ئەكس ئەتتۈرۈپ بېرىدىغان بىرەر فىلىم روياپقا چىقمىدى. بۇ بوشلۇقنى تولدۇرۇش ئۈچۈن شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون ئۇچۇر ۋە مەدەنىيەت مەركىزى مۇھاجىرەتتىكى ئاجايىپ غارايىپلار دېگەن مەۋزۇدا ئايرىم-ئايرىم تونۇشتۇرۇپ ئۆتمەكچى. شۇڭا كەڭ خەلقىمىزنىڭ بۇ پروگراممىغا نەزىرىنى ئاغدۇرۇشىنى ۋە بۇ ئارقىلىق كېيىنكى ئۇيغۇر جەمئىيىتىگە توغرا دەرس چىقىرىشىنى تۆۋەنچىلىك بىلەن سورايمىز. چۈنكى ھېلىھەم نۇرغۇن قېرىنداشلىرىمىز تايلاندتا ۋە باشقا يەرلەردە بۇ ئاچچىق ھەقىقەتنىڭ ئىسكەنجىسىدىن تولۇق قۇتۇلغىنى يوق. ئەسسالامۇئەلەيكۇم. ئالدى بىلەن ئۇيغۇر تىۋى قانىلىمىزنىڭ تەكلىپىنى قوبۇل قىلىپ، قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ كەلگىنىڭىزگە رەھمەت ئېيتىمىز. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋەرەھمەتۇللاھى ۋەبەرىكاتۇھ. مەن ھەم رەھمەت ئېيتىمەن. بىلگىنىمىزدەك، شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان زۇلۇم، خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ ئۇيغۇرلار ئۈستىدىن ئېلىپ بارغان تاجاۋۇزچىلىقى ۋە زۇلۇملىرى سەۋەبىدىن نۇرغۇن قېرىنداشلار ھىجرەت قىلىشقا، يەنى يۇرتىدىن ئايرىلىشقا مەجبۇر بولدى. سىز شۇ مەجبۇر بولغان كىشىلەر قاتارىدىن بىرسى ھېسابلىنىسىز. ھەم مۇشۇ ئۇيغۇر داۋاسىغا، يەنى تۆھپە قوشۇۋاتقان كىشىلەردىن بىرسى. شۇ سەۋەبتىن سىزنى بۇ سۆھبەتكە ئالاھىدە تەكلىپ قىلدۇق. شۇ مۇناسىۋەت بىلەن ئاۋۋال ئۆزىڭىزنى بىر قىسقىچە تونۇشتۇرۇۋالسىڭىز، ئۇنىڭدىن كېيىن ھازىرغىچە بولغان، يەنى شۇ يۇرت ۋەتەندىن ئايرىلىپ ھازىرغىچە بولغان بىر قىسقىچە بىر قىلغان خىزمەتلىرىڭىز توغرىسىدا توختىلىپ ئۆتكەن بولسىڭىز. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز، مۆھتەرەم كۆرۈرمەنلىرىمىز. مەن قېرىندىشىڭلار خالىد مۇھەممەد ئەمىن. مەن ۋەتىنىم شەرقىي تۈركىستاندىكى خىتاينىڭ زۇلۇمى تۈپەيلىدىن 2013-14-يىللاردىكى ھىجرەت دولقۇنىدا ئون مىڭلارچە ئۇيغۇر مۇسۇلمان قېرىنداشلىرىمىز بىلەن بىللە ھىجرەت قىلىپ چىققان. تۈركىيەگە 2014-يىلنىڭ ئاخىرى يېتىپ كەلدىم. شۇ ۋاقىتتىن ھازىرغىچە ئىستانبۇلدىكى شەرقىي تۈركىستان جەمئىيىتىمىزدە خىزمەت قىلىپ كېلىۋاتىمەن. بۇ مۇناسىۋەت بىلەن ھەممىڭلار بىلەن يۈز كۆرۈشكەنلىكىم ئۈچۈن ناھايىتى خۇرسەنمەن. ئەمدى قىسقىچە بىر ئۆزىڭىزنىڭكى، مەسىلەن، تۇغۇلۇپ ئۆسكەن، ئوقۇش تارىخىڭىز، ھەتتا شۇ ھىجرەتكە سەۋەب بولۇش سەۋەبلىرى، شۇ توغرىدا بىر قىسقا توختىلىپ ئۆتسىڭىز. بولدى. مەن ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ كورلا، يەنى بايىنغولىن ئوبلاستىغا تەۋە بولغان چەرچەن ناھىيەسىدە تۇغۇلۇپ، شۇ يەردە ئۆسۈپ چوڭ بولدۇم. شۇ يەردە باشلانغۇچ، ئوتتۇرا مەكتەپنى پۈتتۈرگەندىن كېيىن، ئالىي مەكتەپنى ئۈرۈمچىدە ئوقۇدۇم، يېزا ئىگىلىك ئۇنىۋېرسىتېتىدا. ئالىي مەكتەپنى پۈتتۈرگەندىن كېيىن ھەمدە خىتاينىڭ بۇ مائارىپى سىياسىي بىر مائارىپكەن ھەقىقەتەن. شۇ ۋاقىتتىكى ئەھۋالىمىزدا ئالىي مەكتەپنى پۈتتۈرۈپ چىققاندىن كېيىن نورمالدا 95% كىشى ھەمدە ئاساسەن ئالىي مەكتەپنى پۈتتۈرۈپ چىققاندىن كېيىن چوقۇم مەن مۇشۇ ھۆكۈمەتنىڭ بىر ئورنىدا خىزمەتكە ئورۇنلىشالىسام، بۇندىن كېيىنكى ھاياتىم كاپالەتكە ئىگە بولىدۇ. شۇنداق. بولمىسا تۇرمۇشۇم ناھايىتى تەس بولىدۇ، ئۇ بۇ دېگەن نەرسىلەر كاللىغا سىڭدۈرۈپ ئېتىلىدىكەن ئەمدى شۇ مائارىپ جەريانىدا. ئۇنداق بولغاندىكىن مەن ئالىي مەكتەپنى پۈتتۈرگەندىن كېيىن تەبىئىيلا شۇ بىرەر خىزمەتكە ئورۇنلاشسام بولىدۇ دەپ، شۇ ۋاقىتتا مەن 2004 پۈتتۈرگەن ئالىي مەكتەپنى. ناھايىتى جىق ئوقۇغۇچىلار بار بىزدىن بۇرۇنقى يىللىقلاردا پۈتتۈرگەن، مەسىلەن، مىليونلارچە بولۇشى مۇمكىن پۈتۈن تۈركىستان تەۋەسىدە ئىش قۇرۇلۇشى ئالماي، يىلدا شۇ ئىش قۇرۇلۇشى ئىمتىھانىغا قاتنىشىۋاتقان. مەن ھەم شۇنىڭ قاتارىدا ئىمتىھان بەردىم. مۇشۇ ئىمتىھان بېرىش جەريانىدا مەن قىسقىچە دەپ بەرسەم، بىر كەسىپنى پۈتتۈرۈپ، مانچە يىل، 4 يىل، 5 يىل ئوقۇپ قىلغاندىن كېيىن، بىر ھۆكۈمەت خىزمەتكە ئورۇنلىشىش ئۈچۈن ئىمتىھان بار. ناھايىتى ئىمتىھان ھېلىقى ئاسان ئەمەس ئەمدى. يەنە بىرسى، ھېلىقى ئالىدىغان ئادەم ئاز، ئىش ئورنى ئاز. ئاندىن كېيىن بۇ يەرگە تىزىملىتىدىغان ئېھتىياج، بولۇپمۇ ئۇيغۇرلاردىن، ئاز سانلىق مىللەتلەردىن كۆپ ئەمدى. ئەمدى ئەڭ چوڭ شۇ چاغدىن باشلاپ ئەڭ ئېغىر كەلگەن نەرسە، مەسىلەن، مەن شۇ ئىمتىھانغا بىر نەچچە قېتىم بەرگەن بولدۇم. نەچچە قېتىم ئوقۇغان كەسپىمنى، شۇ كەسىپتىن، مەسىلەن، مەلۇم ئورۇنغا بىر نەچچە كىشى قوبۇل قىلىنىدۇ. لېكىن ئۇنىڭ تىزىملىتاي دەپ ھەممە نەرسەم چۈشلۈك قارىسام، ئېنىق بىر شەرت بار ئەمدى. مۇشۇ خىزمەتچى قوبۇل قىلىشتا مىللەت چەكلىمىسى. ئېنىق يازىدۇ، ما كەسىپكە، ما كەسىپتىن ما ئورۇنغا مىللىتى ئۇيغۇر يا خىتاي. ئېنىق يازىدۇ. ئۇنداق بولغاندا مەن بىر نەچچە قېتىم ئاشۇ قارىدىم، كەسپىم چۈشىدۇ، لېكىن مىللەت قوبۇل قىلىدىغان خىتاي. شۇ سەۋەبتىن ئۆزۈم ئىشلەشنى خالىغان بەزى ئورۇنلارغىمۇ ئىمتىھانغا تىزىملىتىشقىمۇ ئىمكانىيەت بولمىدى. ئاخىرىدا شۇ قىيىنچىلىق سەۋەبىدىن ئۆزۈم بىر ياخشى كۆرمەيدىغان بىر خىزمەتكىمۇ بولسىمۇ مەيلى دەپ، مەجبۇرىي ھالەتتە بىر ئورۇنغا تىزىملاتقان بولدۇم. ئەمدى ئۇ ئىمتىھاندىن ياخشى نەتىجە بىلەن، مەسىلەن، ئاۋۋال يېزىقچە ئىمتىھان بولىدۇ. ئۇندىن كېيىن بىر كىشىلىك ئورۇنغا ئاۋاي دېگەندەك ھەتتا بىرەر يۈز، بەزى ئورۇنلارغا بىرەر مىڭ بىر ئادەم ئالىدىغان ئاشۇنداق نىسبەتتە تىزىملىتىدۇ ئەمدى. ئۇندىن كېيىن ئۇنىڭدا بىر نەچچەيلەننى تاللايدۇ. ئۇنىڭ ئىچىدە يۈز تۇرانە ئىمتىھانىغا قاتناشتۇرىدۇ. بىردە ئالتە نىسبەتتە يا، ئۇنىڭ ئالتەيلەننىڭ ئىچىدىن ئاندىن كېيىن بىرسىنى تاللايدۇ. ئاشۇ ھالەتتە ناھايىتى تەس ئۆتتۈم. ئىمتىھاندىن ئۆتۈپ، خىزمەتكە ئورۇنلاشقاندىن كېيىن ئەمدى ئائىلەمدىكىلەر بولسۇن، ئەتراپىمدىكىلەر بولسۇن، ئۇرۇق-تۇغقانلار ھەممەيلەن ناھايىتى خۇشال بولۇپ، ھەممەيلەن مۇبارەكلەپ قىلىپ كەتتى. ھەتتا شۇ چاغدا باي دېگەندەك مەندىن بىر نەچچە قارار، بىر نەچچە يىل بۇرۇن ئوقۇش پۈتتۈرۈپ خىزمەت كۈتۈپ تۇرۇۋاتقانلار بارتتى. تېخىچە بىر خىزمەتكە ئورۇنلىشالمىغان. ئۇلار ھەم ھەممەيلەن ھەۋەس قىلىپ كەتتى. مەن ئويلىدىم، مەن ناھايىتى بەختلىك ئوخشايمەن. بۇندىن كېيىنكى ھاياتىم ياخشى ئۆتىدىغان. خىزمەتكە چىقتىم، خىزمەتكە چىققاندىن باشلاپ، لېكىن ئىشقىلىپ بىرەر ئاي ئۆتە-ئۆتمەيلا سىقىلىشقا باشلىدىم. بۇ ئاساسەن يەنە بۇ سىققان نەرسە، مېنى قىينىغان نەرسە. ئۇ يەردىكى مەيلى خىزمەت جەريانىدىكى بولسۇن، مەيلى ئۇندىن كېيىن سىرتقى خەلق بىلەن مۇناسىۋەتتىكى مۇشۇ مىللىي ئايرىمىچىلىق ئەمدى. مىللەت ئايرىمىچىلىق خىتاينىڭ بىرسى ئەمدى شۇ دۆلەت بولۇش نېمىسى بىلەن بەزى سىياسەتلىرىمۇ ئېنىق پەرقلىق. ئاز سانلىق مىللەتلەرگە، ئۇيغۇرلارغا. ئۇندىن كېيىن بۇنىڭ تەسىرىدە ئۇ يەردىكى خىتايلارمۇ بارغانسېرى ناھايىتى مىللەتچىلىشىپ كېتىدۇ. ئېنىق، ئېنىق ئايرىمچىلىق قىلىدۇ. بۇ نەرسىلەر جاننى سىقىدۇ. شۇنداق قىيىنچىلىقلار ئەمدى داۋاملىق يۈرەكنى سىقىدۇ. ئاشتا ھالەتتە خىزمەت ئەمدى تەستە ئورۇنلاشقان بولغاندىكىن داۋاملاشتۇردۇم بىر نەچچە يىل. لېكىن يىلدىن يىلغا بۇ نەرسىلەر ناھايىتى ئېغىرلىشىپ كەتتى ئەمدى. ئېغىرلىشىپ كەتكەندىن كېيىن مەن ھەتتا بۇنىڭدىن قۇتۇلۇش ئۈچۈن قايتىدىن باشقا بىر ئىمتىھاندىن قاتنىشىپ، ھەتتا ئادۋوكاتلىق ئىمتىھانىغا قاتنىشىپ بىر نەچچە يىلدا ئاشۇ ئىمتىھاندىن ئۆتەپ قىلىپ باقتىم، ھەم تېخىمۇ باشقا يەرگە ئورۇنلىشىپ يۆتكىلىپمۇ باقتىم ھەتتا. لېكىن ھەر قېتىم ئەمدى شۇ يۆتكىلىپ قىلسام، بەلكىم بۇرۇنقى مەن ئىشلىگەن يەر ياخشى بولمىسا كېرەك، كېيىنكى ئەھۋال ياخشى بولىدۇ. لېكىن ئۇ ھېچبىر شەكىلدە ئازايمىدى. تېخىمۇ كۈچىيىپ باردى. بۇ خىل زۇلۇملار، بۇ خىل ئايرىمچىلىقلار. شۇنىڭ بىلەن ئارىلىقتا نەچچە قېتىم ئويلاندىم ئەمدى. كۆزۈم يەتمىدى بۇ پېتى خىزمەت قىلىپ، بىر ئۆمۈر ئۆتۈشكە. ئىستېپا بېرەي دېدىم. لېكىن ئويلىسام، قورقىمەن كېيىنكى ھاياتىمدىن. مەسىلەن، ئالىي مەكتەپنى پۈتتۈرۈپ، ھېچقانداق بىر تىجارەت قىلىپ باقمىغان يا بىر ھۈنەر كەسپى بولمىغاندىكىن، نېمە ئىش قىلارمەن دەپ، بىر ھەپتىنىڭ ئايىنى خىيال قىلالمايمەن-دە، ئۇ ھېلىقى، قانداق جېنىمنى باقارمەن دېگەن خىيال بار. قانداق جېنىمنى باقارمەن دەپ، ئەمدى ئەڭ مۇھىمى ئەسلى بىر رىزقى بولغان ئىمان يوقكەن ئۇ ۋاقىتتا، ئەمدى كەمچىل، ئەمدى ئاشۇ ۋاقىتتىكى ھالىتىمىزدە ئاۋايدىكىدەك ئاشۇ مۇھىتتا چوڭ بولغاچقا، ئەمدى ئاللا كەچۈرەر، ئۇ ۋاقىتتا نامازمۇ يوق. خوش. ئاندىن كېيىن پەقەت بىر ھېيت نامىزى، ئۇ ئۆزىمىزنى مۇسۇلمان دەيمىز، مۇشۇ ھالەتتە چوڭ بولالىغان. مۇنداق بولغاندىن كېيىن ئەندىشە قىلدىم-دە، بىر ھەپتىنىڭ ئايىنى ئويلىسام، پۇتلار ماڭا بىر بولغان شۇنچىلىك قىينالساممۇ چىداپ باقتىم نەچچە يىل. لېكىن ئەڭ ئاخىرى بىر 2011نىڭ ئاخىرىغا كەلگەندە بۇ نەرسىلەرگە زادى بەرداشلىق بېرەلمىدىم زادى. ئۇ داۋاملىق يولغا قويۇۋەرگەن، قارىسا كۆز ئالدىمىزدا ئۇيغۇرلارغا شۇنداق پەرقلىق مۇناسىۋەت زۇلۇم قىلىۋاتقان، مەيلى دېھقانلار بولسۇن، مەسىلەن. بىز ئوقۇغاندىن باشلاپ، مەن بۇ نەرسە ئەسلى بىر ئەقلىمىز كەلگەندىن باشلاپ باشلانغان نەرسە، مەسىلەن، مەكتەپتە ئوقۇغاندىن باشلاپ، مەسىلەن، بىزنى ئويلاپ باقسام، بۇمۇ ئېغىر زۇلۇمكەن. مەسىلەن، باشلانغۇچتىلا بىزنى نېمە، تەتىل قويۇپ بېرىشتىن بۇرۇن ئەمگەك دەپ، مەسىلەن، بىر نەرسە يېقىزدى ھەتتا. ھېلىقى مەنىۋى ئوغۇت يولىسىلە دەپ ھازىرمۇ ئېسىمدە، بىز ئوقۇۋاتقان ۋاقىتتا. باشلانغۇچ ۋاقتىمىزدا ھەتتا تەتىل قويۇپ بېرىشتىن بۇرۇن تېزەك يېقىزدى-دە بىزنى. ئەمدى بىر مەسخىرىۋازلىقتەك بىر نەرسىكەن بۇ ئەسلى. كېيىن تولۇقسىزغا چىققان ۋاقتىدا تەتىل قويۇپ بېرىشتىن بۇرۇن ھازىر مېنىڭ ئېسىمدە ھەر بىر ئوقۇغۇچىغا ۋەزىپە قىلىپ، ھېلىقى خام كېسەك دەپ قويىمىز، لاي ئاشۇنداق كېسەك قويىدىغان، تام سالىدىغان بۇ ئىشلارغا ئىشلىتىش ئۈچۈن ھەر بىر ئوقۇغۇچىغا ئاشۇ بىر 10 نەچچە ياش ۋاقتىمىز بار. ئۆزىمىز لاينى ئېتىپ، ئاشۇنداق قېلىپنى ئەكېلىپ، كېسەك قويۇپ، كېسەك قويۇپ، ئاشۇنداق، ئاشۇنى پۈتەلىسەك، تەتىللىك ھېلىقى نەتىجىلىرىمىز بەزى نەرسە چىقمايدىغان، جازا تۆلەيدىغان نەرسە. ئەمدى بۇ نەرسە خىتايغا يوق لېكىن. كېيىن ھەتتا ئاندىن كېيىن ئالىي مەكتەپكە بارغاندىن كېيىن، تولۇق ئوتتۇرىدىن باشلىدىم. تولۇق ئوتتۇرىدىن كېيىن ھەر مەۋسۇمدە كۈز ۋاقتىدا پاختا تەگمىز ئەمدى. بىر ئايغا يېقىن ئوقۇشنى پۈتۈن توختىتىپ، ۋەزىپە بىر كۈندە بۇ پاختىنى ئەگەر كۈنىگە مانچە كىلو تېرەلمىسەك، پۇل تۆلەيمىز. ئاندىن كېيىن ئالىي مەكتەپكە بارغاندىمۇ بۇ نەرسە بولدى. ئالىي مەكتەپتە ماشۇنداق پاختا تەگۈزگەن مەخسۇس بىر، مەسىلەن، مەن ئۈرۈمچىدە ئوقۇغان، بىزنى سانجىغا ئاپارغان قىزۇغال بىللە ئاشۇ ھالەتتە ئاپىرىدۇ. ئاشۇ يەردە يېتىپ قوپاپ، پاختا تېرىدىغان گەپ، ۋەزىپىمىز توشمىسا پۇل تۆلەيمىز، پۇل تۆلىمىسەك دىپلوم ئالالمايدىغان گەپ. لېكىن بۇ خىتايغا يوق ئەمدى. كېيىن خىزمەت چىققاندىن كېيىن، مەسىلەن، ئاساسلىق نەرسىلەر دېھقانلارغا، مەسىلەن، ھاشا دەپ بىر نەرسە بار-دە. يىلدا ئاز دېگەندە، مەسىلەن، 10-15 كۈن بەزىدە، بىر نەچچە قېتىم يىلدا، مەسىلەن، 15 كۈنلۈك، 20 كۈنلۈك دېھقانلار مەجبۇر توپلاپ، ئۆستەڭ چاپقۇزىدىغان، ئاۋۇ-ماۋۇ ئىشلارغا مەجبۇرىي ئەمگەككە ئاپىرىپ سالىدۇ. بۇنىڭ خىتايغا يوق. شۇ چاغدىكى ماڭا ئەڭ بەك ئېسىمدە قالغىنى، خەلق بىزگە قاقشايدۇ. خوش. مۇشتا بۇلار دەپ، بىز نېمە قىلىشىمىزنى ئۇقماي، نېمە دېيىشىمىزنى ئۇقماي قالىمىز ئەمدى. ئاشۇنداق خەلققە بولغان زۇلۇم بىر تەرەپتىن جاننى سىقىدۇ، بىر تەرەپتىن ئۆزىمىز، مەسىلەن، ئۆزىمىزنىڭ خىزمىتىدە شۇنداق تىرىشىپ بىر ئىشلارنى قىلىمىز، بىر ياخشىراق نەتىجە چىقىپ قالسا، ياخشىراق نېمە قىلساق دەپ. لېكىن ئاخىرىدا ھەممە نەرسە بەھرىمەن بولىدىغان، مەسىلەن، ئىمتىياز، نۇرغۇن پۇرسەت، بىر نەرسە كەلگەندە بۇنى خىتايغا بېرىدۇ. ئاندىن كېيىن، بۇنداق بولغاندىن كېيىن بۇ نەرسىلەر كۈندىن كۈنگە ئېشىپ، ئېشىپ، ئاخىرى بىر قارارغا كەلدىم، بولدى. ۋاز كېچەي. نېمە بولسا، ئەمدى ئارىلىق-تېرىلىقتەك تىرىشىپ، ئادۋوكاتلىق كىنىشكىسى بىر نەرسە قىلغاندىكىن. ھېچ بولمىسا ئۇنى قىلالماي، بولمىسا تىجارەت قىلساممۇ قىلاي، ماندا ئۆتمەي دەپ. ھاياتىمنىڭ ئاخىرى ھېلىقى ئۇ پېتى داۋاملاشتۇرۇپ مېڭىش ھېچ بىر ئۈمىد يوق بولدى. ئىستېپا بەردىم 2011نىڭ ئاخىرى، 2012دە. شۇ ئىستېپا بېرىشىمدىمۇ ئەمدى شۇ ۋاقىتلىرىدىمۇ نۇرغۇن بىز بىلەن بىللە ئوقۇغان ساۋاقداشلار، مەسىلەن، ئاشۇ مەن ئىستېپا بەرگەن ئورۇنلارغا كىرەلمەي، نەچچە يىل ئىمتىھان بېرىۋاتىدۇ، ئەلۋەتتە، بىزدىن بۇرۇن ئوقۇپ پۈتتۈرگەن. ھەتتا بەزىلىرى ھېلىقى ئاقىشىق قىلىپ كىرىش ئۈچۈنمۇ نەچچە يۈز مىڭ كويدىسىنى بېرىدىغانلار بار-دە. لېكىن مەن ئۇ قەدەر ئېغىر بولغاندىكىن ئەھۋال، ئاشۇنىڭ كۆزەمنى بولدى دەپ ۋاز كەچتىم. مەن ۋاز كېچىشىمدىمۇ ئويلىدىم، بىر قۇتۇلۇپ كېتەي، بىر مۇشۇ يېرىم سىقىلماي، مۇنداق ياشاي، بىر نورمال، مەندىكى بۇ قىيىنچىلىق، بۇ سىقىلىشلار، مەسىلەن، مەن مۇشۇ يەردە خىزمەت قىلىپ قالغانلىقىم ئۈچۈن مۇشۇ خىتاينىڭ سىستېمىسىدا. شۇڭا بولۇۋاتىدۇ، شۇڭا بىر چىقىپ كېتەي، بۇنىڭدىن قۇتۇلاي دېگەن نەرسە ئويلىغانتىم، لېكىن ئىستېپا بېرىپ، بۇ نەرسىدىن ۋاز كېچىپ، نورمال بىر پۇقرا بولۇپ ياشىغاندىن كېيىن بۇ نەرسە ئاخىرلىشىدۇ. لېكىن ئىشلار مەن ئويلىغاندەك بولمىدى. مەن ئىستېپا بەرگەندىن باشلاپ، ئەلھەمدۇلىللا، ئاللا ھىدايەت قىلىپ، شۇ ۋاقىتلاردا بىر نورمال تىجارەت قىلىپ قالغاندىن كېيىن، بىر ناماز باشلىيالدىم، ئەلھەمدۇلىللا. نامىزىم نورمال بەش ۋاق، باشقا ھېچ نەرسە ئوقۇمايمەن. نامىزىمنى باشلاپ بىر پاكىز ھالەتتە ماڭساق، ئىشلىرىمىز، تىجارىتىمىز ياخشى بولىدۇ دەپ. ھەم ئاندىن كېيىن شەخسىي ئىش قىلىپ ماڭغاندىن كېيىن بىر خۇشالراق ياشارمىزمىكىن، نورمال ياشارمىزمىكىن؟ لېكىن مەن ئاباي دېگەندەك ئىش مەن ئويلىغاندەك نورمال بىر پۇقرا بولاپ ياشىغاندىن كېيىن، بۇرۇنقى تۇرغان نۇقتامدىن باشقا بىر نۇقتىدا، مەسىلەن، خەلقنىڭ ئارىسىدا ياشىغاندىن كېيىن مەن بۇرۇن ھېس قىلمىغان زۇلۇمنىڭ، ئۇ ھېلىقى ئايرىمچىلىقنىڭ، بۇ مىللەتچىلىكنىڭ قايسى دەرىجىدە ئىكەنلىكىنى ئىستېپا بەرگەندىن كېيىن، نورمال پۇقرا بولغاندىن كېيىن، بۇلار بىر نورمال بىر ئۇيغۇر مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن شۇ چاغدىكى شەرقىي تۈركىستاندا ياشاشنىڭ قانچىلىك تەسلىكىنى ئۇندىن كېيىن رەسمىي ھېس قىلدىم. مەسىلەن، ئۇ يەر بۇ يەرلىككە، مەسىلەن، بىر ئىش بېجىرىش ئۈچۈن بەزى ھۆكۈمەت ئورۇنلىرىغا بارىدىغان ياكى بىر بەزى دەۋا-تالاش سەۋەبىدىن بەزى نەرسىلەر دەۋالاشسا، ھەر ئىشتىن ئېنىق ئايرىيدۇ. مەسىلەن، بەزى يوللاردا ھەممە يەردە تەكشۈرۈشلەر بار، مەسىلەن، يۇرتتىن يۇرتقا. ئاشۇنداق نەرسىلەردە ئەمدى ئاجايىپ ھېلىقى ناچار مۇئامىلە قىلدى. ئەمدى بۇرۇن مەن ئۇنىڭ سىستېمىسى ئىچىدە بولغاندىكىن، ئۇ نەرسىلەر ماڭا بەك بىلىنىپ گەپ بولسا. بۇرۇن سىز ئۈست تەرەپتىن كۆرگەن بىلەن ھازىر ئىچىدىن بولغاندىكىن، ئويلاپ كۆرۈش دائىرىسى بۆلەك بولدى. شۇ تۇرغان نۇقتىمىز ئوخشىمىغاندىن كېيىن ھېس قىلغان نەرسىلىرىمىزمۇ پەرقلىق بولغان. ئۇندىن كېيىن مەن تېخى ئەمدى زۇلۇمدىن قۇتۇلىمەن دېگەن ۋاقىتتا زۇلۇمنىڭ قانچىلىكلىكىنى، شۇ چاغدىكى بىر ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا بولغان زۇلۇمنىڭ قانچىلىكلىكىنى قايتىدىن ھېس قىلدىم-دە، ئەھۋالنىڭ قانچىلىك ئېغىرلىقىنى. شۇڭا مەن قايتىدىن ئويلاندىم، بۇ قانداق بولۇپ كەتتى ئەمدى. ئۇنىڭ ئۈستىگە بىر جەھەتتىن، بىر تەرەپتىن بارا-بارا، مەسىلەن، شۇ 2010نىڭ ئالدى كەينىدە بۇ خىتاينىڭ، مەسىلەن، مۇشۇ تۈركىستاندىكى ئاشۇنداق زۇلۇملىرى كۈندىن-كۈن كۈچىيىپ، مەسىلەن، بۇرۇن بەزىنى يېپىق ھالەتتە، يوشۇرۇن ھالەتتە قىلغان بولسا، كېيىن ئوچۇق ھالەتكە ئۆتەيدۇ، ئاساسەن بەزى نەرسىنى تەپ تارتماي قىلىدىغان بولغان. ئاشۇ ۋاقىتتا، مەسىلەن، 2010دىن كېيىن، مەسىلەن، ئازراق دىنىي ئوقۇتۇشقا قاتناشقان يا بىر، مەسىلەن، ئۆزىنىڭ بىر دىنىي قائىدە ئۇسۇللىرىغا، مەسىلەن، ئەمەل قىلىپ، ياش تۇرۇپ يا ناماز باشلىغان، مەسىلەن، مەندەك بولاپمۇ، ياكى بۇرۇن خىزمەت قىلىپ ئىستېپا بەرگەن مۇنداق كىشىنى نۇقتىلىق ھېلىقى ئىسكەنجىگە ئالغۇتىدۇ بەزىنى سولاپ. ئاندىن كېيىن ئەمدى باشقا زۇلۇملار داۋام قىلىۋاتىدۇ ھەممەيلەنگە ئايان. مەسىلەن، بۇ پىلانلىق تۇغۇت دەپ 1990دىن باشلاپلا ئاساسەن بىر ئائىلىدە ئىككى يا ئۈچ بالا، ئۇندىن كېيىن ئارتۇق ھامىلە بولغاندىن كېيىنلا دوختۇرخانىغا ئاپىرىپ، ھامىلىنى كېسىپ ئالىدۇ، ئۆلتۈرۈلەتتى. ئۇ نەرسىلەر كېيىن ئىشقىلىپ، ئاساسەن، مەسىلەن، بىر ئۆزىنىڭ دىنىغا ئەمەل قىلىپ ياشايمەن دېگەن ياكى بولمىسا ئۆزىنىڭ بىر مىللىي مەدەنىيىتىنى ساقلاپ قالىمەن دېگەن كىشىگە نۇقتىلىق ھالەتتە زەربە بېرىشكە باشلىدى خىتاي. ئوچۇق ئاشكارا بولۇپتۇ. ھە، ئوچۇق ئاشكارا ئۆتكەندىن كېيىن ئەمدى مەن ئۆزۈمنىڭ سالاھىيىتىدە قارىسام، مەنمۇ ئېنىق بۇنىڭ بىر نىشانى بولۇپ قېلىشىم ئېنىق ئەمدى. مەن ئەنسىرەشكە باشلىدىم. شۇ مەن قانداق قىلساملا دەپ ئويلاندىم ئەمدى. ئويلىنىپ، ئىزدىنىپ باقتىم. قارىسام، ئۇ يەردە تۇرۇپ مەن ھېچ نەرسىنى، ئۇ نەرسىنى ھەل قىلالمايدىكەنمەن. كۈندىن-كۈن كۈچىيىۋاتىدۇ تەھدىت. ئاندىن كېيىن خۇددى قاراڭغۇلۇقنىڭ ئىچىگە كىرىپ كېتىۋاتقاندەك. ئۇ يەردە يەنە ھاياتىمنى داۋاملاشتۇرۇپ، ئۇ ھالەتتە مېڭىشقا كۆزەيمەيۋاتىمەن. شۇڭا بىردىنبىر يولنىڭ شۇ چەت ئەلگە چىقىپ كېتىش ئىكەنلىكىنى توغرا تاپتىم ئەمدى. ئاينىڭغا ئويلاپ، ماينىڭغا ئويلاپ. مەن بۇ جەرياندا ئەلھەمدۇلىللا، بىر ھەر جەھەتتىن ئىزدىنىپ، ياخشى قېرىنداشلار بىلەن بىللە تىجارەت قىلىپ، قىلىش جەريانىدا، بۇنداق زۇلۇمغا ئۇچرىغان ئەھۋالدا ھەقىقەتەن بىر مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەنمۇ، بىر ھىجرەت قىلىپ چىقىپ، ئۆزىمىزنى ئاۋۋال قۇتۇلدۇرۇپ، ئاندىن كېيىن باشقا قېرىنداشلىرىمىزنى قۇتۇلدۇرۇشقا ھەرىكەت قىلىشنىڭ ھېلىقى ۋاجىپ ئىكەنلىكىنى تونۇپ يەتتىم. ئاخىرى ئاندىن كېيىن زادى ھىجرەت قىلىپ چىقىپ كېتەي دېگەن نەرسىگە كەلدىم ئاۋۋالقىدەك. شۇ زۇلۇم تۈپەيلىدىن يەنە. ھىجرەت قىلىپ چىقىپ كېتەي دېدىم، لېكىن قانداق چىقىپ كېتىمەن؟ پاسپورت ئۇ ۋاقىتتىكى ئەھۋالدا بەرمەيدۇ مەسىلەن. نورمال بىر ئۇيغۇرنىڭ پاسپورت ئېلىشى مۇمكىن ئەمەس. ئەمدى ئالاھىدە ئەمدى بەزى كىشىلەر، بەزى مۇناسىۋەتلەر ئارقىلىق نەچچە يۈز مىڭ خىتاي پۇلى خەجلەپ تۇرۇپ ئالغانلار بار ئاز ساندا. قالغان ھېچكىم بەرمەيدۇ. پاسپورتنى مۇنداق خىيال قىلالمايمىز-دە. ھەتتا مەسىلەن، پاسپورتقا بىر بېرىپ، ئىلتىماس قىلىشنىڭ ئۆزىمۇ خەتەرلىك، چۈنكى شۇ سەۋەبتىن سەن نېمە قىلماقچى دېگەن نەرسىلەر نۇقتا. قالغان باشقىلار ئويلايدۇ، نۇرغۇن كىشىلەر دېگەن بولدى. مەسىلەن، سىز بۇرۇن ئا يەردە ئىشلەۋاتقان ۋاقتىڭىزدا، خىزمەت قىلىۋاتقان ۋاقتىڭىزدا مۇنداق پاسپورت ئېلىپ، ئۇنى تېخىمۇ بەرمەيدىچۇ. قەتئىي بەرمەيدۇ. مېنىڭ سالاھىيىتىمدە پاسپورت ئېلىش تېخىمۇ مۇمكىن ئەمەس. 2012نىڭ ئاخىرلىرى، 2012 ئاساسەن سۈرۈشتۈرۈپ قىلسام، ئۇ يەر بۇ يەردىن ئاڭلاپ، شۇ قېرىنداشلار ئىچكىرى ئۆلكىلىرىدىن ھەمدە ما تەرەپتە ئەسلى بىز شۇ چاغدا نىشان قىلغىنىمىز يا ئۇ تۈركىيە ئەسلى. تۈركىيەگە ئەگەر شەرقىي تۈركىستاندىن بىراقلا ئەگەر ئۇدۇلراق چىقىپ كەتكىلى بولسا، مەسىلەن، قىرغىزىستان، تاجىكىستان، پاكىستان ما تەرەپتىن چېگرا بولغاندىكىن. مۇنداق ئۆتسەك يېقىن، لېكىن ئۇ يەر مۇمكىن ئەمەس. خىتاي ئۇ قەدەر پۈتۈن چېگرىغا ئۆزىنىڭ ئەسكەرلىرىنى ئورۇنلاشتۇرۇۋاتىدۇ. مۇنداق بولغان قېرىنداشلار شۇ چاغدا ئىزدىنىپ، مۇشۇ خىتاينىڭ نەننىڭ، ئاندىن كۇنمىڭ ئۆلكىلىرىدە، ئاشۇ لائوس، ماۋۇ ۋيېتنام تەرەپلىرىگە چىقىدىغان بۇرۇنلا خىتاينىڭ مۇنداق ئەسكەس تىجارەت قىلىدىغان قاچاق يوللىرى بار ئىكەن-دە. يەنى بۇ شۇ يولنى ئىزدەپ تېپىپ، قېرىنداشلار ئاستا-ئاستا چىققىلى ئۆتۈپتىكەن شۇ ۋاقىتتا. ئاندىن كېيىن مەنمۇ شۇ ئىزدىنىش جەريانىدا قارىسام، ئەلھەمدۇلىللا، مېنىڭ بىر سىڭلىم بىلەن سىڭلىمنىڭ يولدىشى، ئوغلۇمنى شۇ ھىجرەت قىلىپ چىقىپ كېتىش مەقسىتىدە ئىچكىرىگە بېرىپ، يول ساقلاۋاتقان، يول ساقلاۋاتقان. ئاندىن كېيىن مەنمۇ ئۇلار بىلەن ئالاقىلىشىپ، مەنمۇ ماڭاي دېگەن، مۇشۇنداق بولسا ئۆي، ئەمدى ئاساسلىق بىر مال بىساتىمىز ھەم ئولتۇرۇۋاتقان ئۆي بار، ئۆينى سېتىپ، شۇنىڭ بىلەن خەج-خىراجەتنى قىلىپ چىقىپ كېتەمدىم. ئۆينى سېتىپ، ئىچكىرىگە بېرىپ، مەن يول ساقلاي دەپ ئاشۇنداق دېدىمچۇ، 2013نىڭ باشلىرىدا. دېسەم، ئۇ دېدىكى، بۇ يەرگە كەلسىڭىز ئادەم بەك جىق، مېڭىۋاتقانلار بەك ئاز، يول ناھايىتى قىس. شۇنداق بولغاندىن ھازىر كەلسىڭىز بەك ئۇزاق ساقلاپ كېتىسىز، بولسا سىز ئاشۇ يەردىراق ساقلاپ تۇرۇڭ. كېيىن بىر يول بولۇپ قالار دېگەن تەۋسىيەنى قىلدى. تامام دېدىم، لېكىن كۈندىن كۈنگە ۋەھىمە ئېغىرلاپ كېتىۋاتىدۇ. ئۆزۈم مەسىلەن نامازنى ئەمدى ئەلھەمدۇلىللا ئىستېپا بەرگەن كۈندىن باشلاپ ناماز باشلىغانتىم ئەمدى. ئاشۇنىمۇ ئىستېپا بەرگەنلى بۇرۇن خىزمەت قىلغانلىقىم ئۈچۈن نامازنىمۇ يوشۇرۇپ، يوشۇرۇپراق قىلىشقا توغرا كەلدى. چۈنكى بۇ بۇرۇن ئىشلىگەن ئەمدى نېمە بولۇپ ناماز قىلىدۇ دەپ نۇقتىلىق قىلىپ قويدى. ئۇنداق بولغاندىن كېيىن ئەمدى ئاشۇ يەردە داۋاملىق سەبرى قىلىپ ساقلاش توغرا كەلدى. كۈندە، ھەر كۈنى ئەمدى ئاللاغا دۇئا قىلىمەن، شۇنداق كۈندىن كۈنگە چىقىش يولى يوق چۈنكى. يا پاسپورت بىلەن ماڭغىلى بولمايدۇ. ئاللاغا دۇئا قىلىمەن، ئى ئاللاھىم، مۇشۇ يەردىن سالامەت قۇتقازسىڭىز مېنى دەپ. يىغلاپ چىقىپ ئەمدى ئاشۇنداق كۈندىن كۈنگە دۇئا قىلدىم ئەمدى. لېكىن يول يوق ئەمدى. يول يوق بولغاندىن كېيىن دۇئا قىلىمەن، چىقىپ ئەمدى بىر ئۆزۈملۈك ھالەتتىدەك ئەمدى. يول بولمىسا ماڭغىلى بولمايدۇ. ئاشۇنداق تۇرۇپ. شۇنداق بىر كۈندە بىر پۇرسەتمۇ كەلدى ئويلىمىغان يەردىن. بىر سىناقمۇ تەڭ كەلدى. ھېلىقى ئىچكىرىدە يول ساقلاۋاتقان سىڭلىمنىڭ يولدىشى، بىزنىڭ كۈيەۋ بالا. ئۇ تېلېفون قىلدى بىر كۈنى تۇيۇقسىز. سىز ئەگەر ئىچكىرىگە 2 كۈن ئىچىدە كەپ بولالىسىڭىز، بىزگە نۆۋەت كەپ قالغان، بىز بىلەن بىللە ماڭالايدىغان بولدىڭىز دەپ. ھەيران قالدىم مەنمۇ، قانداق بولدى؟ ئۇ قانداق بولۇپ كەتتى دېسەم، مەن ئالىي مەكتەپتە ئوقۇغان، ناھايىتى ياخشى ئوقۇغان. شۇ چاغدا 2004تە بىز ئوقۇش پۈتتۈرگەن ۋاقىتتىمۇ ھېلىقى پۈتۈن مەملىكەت بويىچە ئالىي مەكتەپلەردىكى مۇنەۋۋەر ئوقۇغۇچىلىرىنى تىزىپ بىر كىتابچىدەك نەرسە چىقارغانتى. ئاشۇنىڭغا كىرگەنتىم مەن. مەن شۇ كەسىپتىمۇ شۇنداق ياخشى ئوقۇپ. ئۇندىن سىرت، كەسىپتىن سىرت مەن ئىنگلىز تىلىنى ئۆگەنگەنىدىمچۇ، ئالىي مەكتەپ ۋاقتىدا. شۇنداق ياخشى ئۆگەنگەن ئەمدى. رەسمىي كەسىپ بولمىسىمۇ، كەسىپتىن سىرت ھەتتا شەنبە، يەكشەنبىلىرىم ئىنگلىز تىلى ئۆگىنىش بىلەن، ھەتتا بەزى تەتىلدىمۇ، ھېيتتىمۇ قايتماي ئاشۇنداق ئۆگەنگەن. لېكىن بۇ تىلنى 2004 پۈتتۈرگۈچە ئۆگەندىم. ئۇندىن كېيىن خېلى ياخشى ئۆگىنىپ، ھەتتا بىر كۇرسنىمۇ ئاچقانتىم مەن شۇ چاغدا. لېكىن 2004 پۈتتۈرۈپ كېيىن 2005 يىلدا خىزمەتكە ئورۇنلاشقان بولدۇم. خىزمەتكە ئورۇنلاشقاندىن كېيىن ئۇ ئىنگلىز تىلى ئۇ يەردە ھېچنېمە ئىشلىمىدى. ئاساسەن 10 يىل ئەمدى. 2013گىچە 9-10 يىل ھېچنېمىگە بۇ ئىنگلىز تىلى لازىم بولمىغاندىكىن، ھەر ئېسىمگە كەلسە ئىنگلىز تىلى ئۆگەنگىنىم پۇشمان قىلىپتىم. نېمىشقا مۇنداق جاپا تارتىپ ئۆگىنىپتىم، بۇلار مۇنداق قىلىپ كەتكۈچە بىر ئارام ئېلىۋالسام، شۇ تەتىلدە بېرىپ ئۇرۇق-تۇغقانلىرىم بىلەن كۆرۈشۈۋالسام، شۇ ئىشىمگە ئەز قالدى دەپ. لېكىن ھەر بىر ئىشتا ئاللانىڭ ھېكمىتى باركەن. شۇ 9 يىل بېشىمغا ئىشلەتمىگەن ئىنگلىز تىلىنى ئارىلىقتا بىر ئاشۇ يۇغان بىلەن پاراڭلىشىش جەريانىدا مەن بىر قېتىم دېگەنتىم، مەن مۇشۇنداق بۇرۇن ئىنگلىز تىلى ئۆگەنگەنتىم، كۇرسنى ئاچقانتىم دەپ. بۇ ئېسىدە قېپتىكەن. ئۇلىغا نۆۋەت كەلگەندىن كېيىن ئۇنى تەرتىپ قىلىدىغانلار دەپتۇ-دە، سىلىنى ماڭغۇزىدىكەن، سىلەر ئازراق ساقلاپ تۇرساڭلار، چۈنكى مالايسىيادا ھازىر 400-500 قېرىندىشىمىز چىقىپ بولغان، ئۇلار تىلدىن بەكرەك قىينىلىپ كېتىۋاتىدۇ. بىر تەرجىمان يولغا سېلىش توغرا كەلدى، شۇڭا سىلەر تۇتۇپ تۇرساڭلار، بىز باشقا تەرجىمان تېپىپ سېلىۋالساق دېگەنكىن، ئۇنىڭ دەرھال ماڭغۇسى بار. دەپ، ئۇندا تەرجىمان لازىم بولسا، بىزنىڭ ئاكىمىز بارتتى، ئىنگلىز تىلى ئوقۇغان دېگەن، ۋاي ماڭامدۇ، ئۇققان بىلەن ئىنگلىز تىلى دەپ تۇرۇپ، ماڭا تېلېفون قىلدى، شۇڭا ماڭامسىز ئاكا دەپ. ماڭاي دېدىم، لېكىن سىناق، ھېلىقى پۇرسەت ئويلىمىغان يەردىن ئاشكارا كەلدى. ئاللا ھەقىقەتەن قەلبىمىزدىن ئىلتىجا قىلىپ دۇئا قىلغاندەك ئويلىمىغان يەردىن ھېلىقى ئىجابەت قىلىپ تۇرىدىكەن. سىناق، ھېلىقى پۇرسەتمۇ كەلدى ئويلىمىغان يەردىن. مەن سىناق ئاشۇ چاغدا مېنىڭ ئايالىم ناھايىتى ھېلىقى، بىرىنچى بالام 3.5 ياشقا كىرىپ قالغان شۇ ۋاقىتتا دېيىشىدىغان. ئىككىنچى بالامغا ئېغىر ئاياغدا 8 ئايلىق بولغان. تۇيۇقسىز ئەھۋالى ئۆزگىرىپ، ناھايىتى دوختۇرنىڭ دېگىنىدە ئەمدى بەك خەتەرلىك، ئۆزى تۇغالمايدۇ. ئانا بالىنىڭ ئىككىسىدىن بىرسىنى ساقلاپ قېلىشىمىز مۇمكىن. تۇغۇلسىمۇ مېيىپ تۇغۇلىدۇ. بوتۇلكىنىڭ ئىچىدە بېقىپ جېنىنى ساقلاپ قېلىشىمىز مۇمكىن دەپ، مۇشۇنداق بىر ھالەتتە ھېلىقى جىددىي قۇتقۇزۇش بۆلۈمىدە ئىدى. ھەتتا مەن چوڭلارغا خەۋەر قىلىپ، چوڭلار يۇرتتا ئۇلار كېلىپ قاراۋاتقان شۇ كۈنى، شۇ چاغدا مەن ئۆيدە بىر بالام بىلەن ئارام ئېلىۋاتقان ۋاقىتتا ئاشۇ تېلېفون كەلدى. شۇڭا ماڭاي دېدىم، لېكىن ماڭاي، مەن مۇنداق ئەھۋالدا ئازراق بىر ساقلاش پۇرسىتى يوقمۇ، تېخى ئۆينىمۇ ساتمىدىم، ئايالىم دوختۇرخانىدا دېسەم، دېدى، يا، سىز 2 كۈن پۇرسەت ھازىر، بۇ بۇنداق پۇرسەت كەلمەيدۇ، باشقا نۇرغۇن قېرىنداشلار بار، سىز پەقەت ئىنگلىز تىلى ئۇققان ئۈچۈن ماڭىدىغان بولدىڭىز. مەن ئويلايمەن-دە، ئەمدى ئەلھەمدۇلىللا، ئاشۇ چاغدا ئايالىم ئەمدى بەك ئاللاغا شۈكۈر دەيدىغىنىم، مەن ئىستېپا بېرىپ ناماز باشلىغاندىن كېيىن، ئاللا تەڭ ھىدايەت قىلىپ بېرىپ، تەڭ ناماز باشلاپ، كېيىن ھىجرەت قىلساق بولىدىكەن دەپ، مەن ھىجرەتنى چۈشىنىپ، ئۇنىڭ قارار قىلغاندىن كېيىن، ھە دەپ، ئۇمۇ تەڭ ئەگىشىدۇ، لېكىن ھېلىقى تەڭ بىر ئېلىپ ماڭامەن دەپ ئويلايتتىم ئەمدى. تېخى ئاجىز ھالەتتە بولغان. دېدىم مەن، ئايالىم مۇشۇنداق دوختۇرخانىدا ئازراق ساقايىۋالسا، بىللە ئېلىپ ماڭسام. ئۇ دېدىكى، مۇمكىن ئەمەس. سىز ئۆزىڭىز ماڭالايسىز ھازىر. باشقا ھېچكىمنى ئالالمايسىز، دېدى. ئەھۋالى بەك ئېغىر، قانداق دېسەم، ئۇنىڭ پۇرسەت يوق، دەرھال ئويلىنىڭ. ئويلىنىپ جاۋاب بېرىڭ، دېدى. ھە دەپ تېلېفوننى قويۇپ ئويلاندىم ئەمدى. ئەگەر ماڭسام دېدىم، قارىسام ئايالىم قېلىپ قالىدۇ، ئېغىر ئاياغ ئاشۇ ھالەتتە دوختۇرخانىدا. ئۇنىڭ كېيىن بالامنى دېدىمچۇ، بالامنى ئالسام، نېمە ئالسام بولامدۇ دېسەم، ئارىلىقتا كۆرۈشكەندۇ. ئۇنىڭ ئامالى يوق. سىز ئۆزىڭىزلا ماڭالايسىز. شۇنىڭ بىلەن ئويلاندىم ئەمدى، ماڭسام ئايالىم قالىدۇ شۇ ھالەتتە، بالام قالىدۇ. ئاندىن كېيىن، لېكىن ئەمدى كېيىن قانداق، كېيىن بۇ ماڭالامدۇ بىلمەيمەن. ئۇنداق بولغاندىن كېيىن ماڭمىسامچۇ دەپ ئويلاپ باقتىم. ماڭمىسام، بىرىنچىدىن، مەن قېلىپ قېلىپ، ئۇ ئايال بالىلىرىمغا، ئايالىمنىڭ ئەھۋالىغا، مەسىلەن، چوڭ ياردەم قىلالماي، بەرىبىر دوختۇرخانىدا چوڭلار قاراۋاتىدۇ. ئەڭ مۇھىمى، مەسىلەن، ئانىڭغىچە، ئى ئاللا، بىر يول بەرسىڭ، مۇشۇ يەردىن چىقىپ كەتسەم دەپ، شۇنداق يېلىنىپ يىغلاپ دۇئا قىلغان. چاغدا يول يوق، رەزىللىك ھالەتتە تۇرغاندىن كېيىن، ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پۇرسەتنى بېرىپ قويدى. يەنى مەن ماڭمىسام ئەگەر، بۇنداق پۇرسەت بىر ئۆمۈر كەلمەسلىكى مۇمكىن. ئۇندىن كېيىن دۇنيا ئاخىرەتتە پۇشماندا قالىمەن-دە. شۇنىڭ ئويلىدىمكى، ماڭاي، رەببىمگە تەۋەككۈل قىلىپ، ئاللا مۇشۇنچىلىك پۇرسەتنى بەرگەندە، ئايالىمنى ئەمدى، ئەي ئاللا، ئۆزلىرىگە ئامانەت قىلدى. ئاندىن كېيىن مەن ھېچنېمە قىلىپ بېرەلمەيدىكەنمەن. مەن ماڭاي دەپ شۇ ۋاقىت يوق ئارتۇق. قارار قىلدىم، شۇ ئۆينىمۇ دەرھال ئانىڭغىچە ئارام ئالىمەن دېگەنلىك ساتماي تۇرغان، چىقىپلا ئۆينى ئالامسىز؟ ئالاي، ساتتىم. توختام تۈزۈپ بىردەمدە شۇ كۈننىڭ ئىچىدە بىجەل. شۇنداق كۆڭلەم بېرىمەن-دە، بالام قېشىمدا، 3.5 ياشقا كىرگەن بالام. ھېلىقى ئۇ ئايرىلىشقا ئەمدى چىدىدىم ئەمدى، ئاشۇ چاغقىچە شۇنداق بىر ئىنتىزار بولۇپ، تەشنا بولۇپ، بىر تەرەپتىن زۇلۇم، بىر تەرەپتىن ئەمدى ماڭساق، بىر رەببىمىزنىڭ يولىدا، ئۆزىمىز ئۈچۈن بولسۇن، ئۈممەت ئۈچۈن، باشقا قېرىنداشلىرىمىز ئۈچۈن بىر ئەركىن ھالەتتە بىر نېمە قىلالايمىز. لېكىن ئاشۇ بالامنىڭ ئاشۇ مۇھىتتا قېلىپ قالسا، كېيىنكى بالام تۇغۇلسا، قانداق ھېلىقى ياشار، نېمىلەرنى كۆرەر دېگەن ھالەت ئويلاپ، ئىشقىلىپ كۆزۈمدىن ياش قۇرۇمدى شۇ كۈنى مەندە. شۇ ئىشلىرىمنى تۈگەتتىم، شۇ دوختۇرخانىغا ئاران بېرىپ، ئايالىمغا ئەھۋالنى دېدىم. ئۇ ئاران، ناھايىتى ئەھۋالى يامان ئەمدى. بىزگە سىناق كەلدى دېدىم. نېمە بولدى دېدىم. مەن ماڭىدىغان بولۇپ قالدىم، ھىجرەتكە يول چىقىپ قالدىم. بىز سۈنئىي، بىز سېنى ئاللاغا ئامانەت قىلدۇق. مەن قالسام سىزگە ھېچنېمە قىلىپ بېرەلمەيمەن. ئاللا خالىسا، مەن چىققاندىن كېيىن يوللىرىڭلارنى قىلىپ، ئېلىپ چىقىۋالارمەن. ئەمدى بولمىسا، بىلمەيمەن، ئاللا نېسىپ قىلسا دۇنيادا كۆرۈشىمىز. بولمىسا ئاللاغا ئامانەت. شۇنىڭ بىلەن ئايالىممۇ مەيلى دېدى، لېكىن شۇ توختىماي يىغلاپ، ئاشۇنداق ھالەتتە تۇردى. مەنمۇ شۇ ئاران ماڭغاچلا مەن بۇ يەردە ھېلىقى ھەتتا بالىنىڭ ھېلىقى مەيەردىكىدەك جىنسىيىتىنى تەكشۈرۈشكىمۇ بولمايدۇ. پىلانلىق تۇغۇت بولغاندىن كېيىن ھېلىقى نوپۇس نېمىسى بۇزۇلۇپ كېتىدۇ دەپ، قىز بولغانلىقىنى ئۇقمايمەن. 8 ئايلىق بولغان بالا قىز تۇغۇلمامدۇ. ماڭغاچلا ئاران دېدىم، ئەگەر ئاللاغا ئامانەت تۇغۇپ ساقلىسا، مەن تۇغۇپ قالسىڭىز، ما ئىسمىنى قويۇڭ دەپ. مەن پىشكىمدە بولۇپ ئويلىسام، بەش ئىسىم دەپ بېرىپتىمەن سوغانىڭىز. مەن توختا، ئەگەر قىز بولۇپ قالسا دەپ، كەينى بۇياندىن، ئەگەر قىز تۇغسىڭىز، ما ئىسىمنى قويۇڭ. تامام دېدى، ئۇمۇ قالدى يىغلاپ، ھەممە شۇ كۆزلىرىم ياش. ماڭدىم شۇ كۈنى، ئاندىن كېيىن ئاشۇ ئورۇنلاشتۇرۇش ئۈچۈن ئۇ يەردە ئىككى، ئەمدى ئەر-ئايال، ئىككى بالىسى بار ئۇنىڭ. بىرسى، بىر بالىسى 4 ياشىدا، بىر بالىسى 10-11 ئايلىق بولغان بالا شۇ ۋاقىتتا. ئاندىن كېيىن بىر سىڭلىمىزنى بىللە ئېلىپ ماڭىدىغانغا، بىز تۆت چوڭ، ئىككى كىچىك ماڭىدىغان ھالەتتە ئورۇنلاشتۇرغان بوپتىكەن. ئۇ سىڭلىمىزنى يۇرتتىن مۇشۇ تەرتىپ قىلىپ ئەكېلىپ، شۇنىڭ بىلەن بىللە ئۆزۈمنىڭ ئائىلىسىدىن ھېچكىمنى ئالالمىدىم. ئەر بالام. ئاشۇ ھالەتتە شۇ دەرھال يولغا چىقتۇق شۇ كۈنى كەچتە. ئۈرۈمچىگە كەلىپ ئۇ يەردىن ئاساسەن ھېچكىم بىلەن خوشلاشقىلىمۇ بولمىدى ئەمدى. ئۇرۇق-تۇغقانلار، ھېچكىمگە دېگىلى بولمايدۇ. چۈنكى دېسەك بەزىلەر قوبۇل قىلالماي، بەك ئايرىلىپ بولالماي تارتىشىپ قالىدۇ. بەزىلىرى ئەمدى ئۇ نەرسە ئوتتۇرىغا چىقىپ كەتسە، تۇتۇلۇپ قېلىشىمىز مۇمكىن ئەمدى. ئەندىشە ئۇنداق بولغاندىكىن ھېچكىم بىلەن خوشلاشمىدىم، شۇ سىڭلىمنى ئالدىم. ئايالىم بىلەن شۇ خوشلاشقان بولدۇم. ئۆيدىن ئەمدى قېيىنئاتا، قېيىنئانىلىرىمغىمۇ دېگىلى بولمايدۇ، ئەھۋالنى ئۇلارمۇ قوبۇل قىلالمايدۇ. نېمە ئىش بولدى دەپ، ۋاي نەگە بارىسىز، بالىنىڭ ئەھۋالى بىر تۇرسۇن دەپ، مەن تىجارەتنىڭ ئىشى چىقىپ قالدى، مەن چەت ئەلگە بارمىسام بولمايدىغان بولدى. ئاللاغا ئامانەت قىلدىم، قالغان ئىشلار بولدى دەپ، شۇ بىرەر خىل كىيىمنى ئالدىم، چاندىن كەپ ئىچكىرى بارغان بولدۇق، ئايروپىلان بىلەن. ئىچكىرىگە بېرىپ، ئۇ ئىچكىرىدە يول ساقلاۋاتقان سىڭلىم، كۈيەۋ بالا بىلەن جەم بولدۇق. شۇ چاغدا ئاباي دېگەندەك بىر 4 ياشلىق بىر بالىسى بارتتى، ئاندىن كېيىن 11 ئايلىق بولۇپ قالغان، تەقرىبەن 10-11 ئايلىق. ئاشۇ بالىسىمۇ دەسلەپتە كۈيەۋ بالا ئۆزى يالغۇز ماڭغانتى، ئائىلىلىك ماڭغىلى بولمايدىكەن دەپ دەسلەپتە كەتكەن ئىچكىرىگە. كېيىن ماڭا ئۇچۇر قىلدى. مۇشۇنداق ئاشۇ چاغدا بالىسى ئەمدى تۇغۇلغانتى تېخى. تۇغۇلۇپ نەچچە كۈندىن كېيىن ئۇمۇ يول چىقىپ قېلىپ، ئىچكىرىگە كېلىڭ دېگەنكەن باشقىلار. نەچچە كۈنلۈك بالىسىنى، ئايالىنى، سىڭلىمىزنى ماڭغان. لېكىن بىرەر ئاي ئۆتتى بولغاي. بىر ئايدىن كېيىن تېلېفون قىلدى. ھازىر ئەمدى مېڭىپ بولاتتىم، ئائىلىلىك ئۈچۈن كېيىن ماڭغىلى دەپ ئەكەپ قويغان بولسىڭىز ئايالىمنى دەپ. ھە دەپ مەن سىڭلىمنى بىللە ئاپىرىپ قويغانتىم بالىسى بىلەن. ئاشۇ چاغدا ئاشۇ بالىسى كىچىك بوۋاق، بىرەر ئايلىق بولغان، تېخى كۈلگۈدەك ھالى يوق، كىچىك بولغانىكەن. شۇنداق قارىسام، ئۇنىڭ بىر ئايلىق بولۇپ قاپتۇ، لېكىن بالا ئېغىر كېسەل بولۇپ قاپتۇ-دە، كىچىكى. كۈلگۈدەكمۇ ھالى يوق، ئوغۇل ئابدۇللا ئىسمى. ناھايىتى پەرىشان ئەمدى. مەن دېدىم، بىر دوختۇرخانىغا ئاپارامدىڭ دېسەم، يوق، بىز بۇ يەردە شۇ خېلى قېرىنداشلار بار. دا بولغاندىن كېيىن بىز يول ماڭغۇچە ئاساسەن ئۆيدە تۇردۇق، سوققا چىقالمايمىز. دوختۇرخانىغا ئۇ يەر بۇ يەرگە بېرىپ بۇ ھالىتىمىزدە يۈرسەك تۇتۇلۇپ قالىمىز ئاكا، شۇڭا دوختۇرخانىغا بارمىدۇق. ئۆزىمىز يەرلىك دورا بىلەن ئۇنداق قىلدۇق. قارىسام بالىنىڭ ئەھۋالى بەك ئېغىر، كۈلگۈدەك ئەھۋالى يەنە يوق ئەمدى. شۇنىڭ بىلەن بىر ئىككى كۈن ئۇ يەردە ساقلىغان بولدۇق. ئۇندىن كېيىن شۇ نەننىڭ كۈمۈشاڭ دېگەن بىر تاموژنىسى باركەن، ئاشۇ يەردىن بىز قاچاقلىققا پۇل بېرىدىكەنمىز-دە، ئەمدى ئالدىن ئۇقۇشۇپ باشقىلىق يوق. قاچاقلىققا پۇل تاپشۇرۇپ قالغاندىن كېيىن، ئۇلار شۇ تۆت چوڭ ئىككى دېگەن ئاشۇنداق تەرتىپ قويۇۋېتىپتىكەن ئاشۇ ۋاقىتتا. تۆت چوڭ ئىككى كىچىك. بىزنى شۇ تۆت چوڭ ئىككى كىچىكنى ئېلىپ ماڭدى، شۇ تاموژنىنىڭ يېنىدىكى تاغلىدىن. ئۇ ئەسلىدىن بار يولىكەن قارىساق، چىغىر يولدا تاغلىقتىن نەچچە كېچىلەپ ماڭدۇق ھەمدە 4-5 سائەت ئۆتتى قوغاي ئارىلىقتا. بىز مېڭىۋاتىمىز، يانلىرىمىزدىن خىتايلار مېڭىۋاتىدۇ، ئالدىمىزدىن كېلىۋاتىدۇ، ھېلىقى قاچاق ئۇلار بىزنى كۆرۈپ قورقۇپ، بىزنى شۇ بىردەمدىن قارىساق، ئۇلارمۇ قاچاق، ھېلىقى ئەتكەس يولى بار. ئاشۇ يولدا ماڭىدىكەنمىز. يەنى شۇ ھالەتتە شۇ بالىلارنى كۆتۈرۈپ يۈدۈپ، يىقىلىپ قوپاپ ھەمدە ئۆتتۇق ۋيېتنامغا. ساق-سالامەت ۋيېتنامغا ئۆتكەندىن كېيىن ھەمدە شۇ چاغدا ھېس قىلغان نەرسەم بىردەمدىن ھەمدە نەچچە بىر ئاينىڭ ياقى مەن ھەمدە ئارزۇ قىلىپ بىر قۇتۇلسام مۇشۇ خىتاينىڭ ئىسكەنجىسىدىن، مۇشۇنىڭ نەرسىدىن دەپ بىر جەھەتتىن ناھايىتى خوش بولدۇق ھەمدە ھەممىمىز. لېكىن بىر جەھەتتىن قارىساق، ھەممە نەرسىدىن ئايرىلدۇق ھەمدە شۇ يۇرتتىن، ئاتا-ئانىمىزدىن، ئۇرۇق-تۇغقانلىرىمىزدىن، ھەممە نەرسىمىز. چۈنكى بىز قاچاق ماڭغانلىقىمىز ئۈچۈن ئەمدى ئۇ يەرگە قايتىش پۇرسىتىمىز يوق. باشقا دۆلەتتە نورمال نەرسىكەن ئەسلى. بىر دۆلەت چىقىپ كەتسە، قايتۇرۇۋەتسە بېرىپ ھېچ نەرسە بولمايدۇ. لېكىن ئەمدى خىتاينىڭ سىستېمىسىدا بىز بىر قاچاق ياشايلى دېسەك تېخى تەس. قاچاق چىقىپ كېتىپ قالساق، ئۇ ئېغىر بىر جىنايەت ئەمدى ئۇ ئۈچۈن. ئۇنداق بولغاندىكىن قايتالمايمىز، ناھايىتى بىر جەھەتتىن كۆڭلىمىز يېرىم بولدى، ھەم يەنىلا ئۆزىمىز خۇشال. چىقتۇق، ئەلھەمدۇلىللا. ماڭا دەپ، بۇندىن كېيىن ۋيېتنامغا ئۆتەپ، ئەمدى قىلغاندىن كېيىن خانوي دەپ بىر شەھەر بار، مەركىزىي ۋيېتنامنىڭ. ئۇندىن كېيىن ئىككى كېچە-كۈندۈزلۈك يولنى بېسىپ، بىز كامبودژاغا ئۆتۈش ئۈچۈن خۇجىمىن دېگەن يەنە بىر شەھەرگە بېرىش توغرا كەلدى. ئىككى كېچە-كۈندۈزلۈك يول. 2000 كىلومېتىردەك بارمىكىن، 1500 كىلومېتىر. بىزنىڭ ئالدىمىزدىكى قېرىنداشلار، بىزنىڭ كەينىمىزدىكى نۇرغۇن قېرىنداشلار شۇ يولدا ماڭغانلار ۋيېتنامغا ئۆتكەندىن كېيىن قاچاقنى ئورۇنلاشتۇرۇپ، ئاپتوبۇسقا بېلەت ئېلىپ، كېچىلىك ئاپتوبۇسقا ساياھەتچى قاتارىدا شوپۇرلۇق قىلىپ يوللىدىلا. ئاپتوبۇستا مېڭىڭلار دېدى، 40-50 ئادەم. بىزمۇ ئاشۇنداق ماڭىلى دەپ تۇرساق، ئۇ بالىلار ھېلىقى باي دېگەندەك، بوۋاقنىڭ مىجەزى بەك ھېلىقى ئېغىر شۇ. شۇنىڭ بىلەن قاچاق، بىزنى ئېلىپ ماڭغان قاچاققا دېدىم. بىر دوختۇرخانىغا ئاپارغان بولسا، ئەھۋالى مۇنداق دېگەن. ئۇ مەيلى دەپ ياردەم قىلىپ دوختۇرخانىغا ئاپاردى، لېكىن دوختۇرخانىغا ئاپىرىپ، دوختۇرلار بىر نەرسىنى دېيىشتى، نېمە دېگىنىنى ئۇقمايمەن، يەرلىك ۋيېتنامچە. پاراڭلاشقاندىن كېيىن ئۇنىڭ چىرايىغا ئوڭلاپلا بالىنى ئېلىپ ماڭ دەپ، سىرتقا چىقىپ ماڭا تۇتقۇزۇپ قويدى. ۋاي، نېمە بولدى دەپ نېمە قىلسام، مەن سېنى تونۇمايمەن، سەن مېنى تونۇمايسەن. شۇ نېمە بولغان دەپ سوراپ قىلسام، دوختۇر دېگەن ئوخشايدۇ. بالا ئاساسەن ۋاقىتتا ھېلىقى بەكلا ئەھۋالى ئېغىرلاپ، ئاساسەن سەكراتقا چۈشۈپ قالغان ۋاقىت ئىكەندە. شۇڭا ئۇ قورقۇپ، بالىغا بىرەر ئىشلاپ، مەسئۇلىيەت كېلىپ قالمىسۇن. مەسئۇلىيەت ماڭا كەپ قالدى دەپ، ئۇ بىزنى تاشلاپ كەتمەكچى بولدى، يالۋۇرۇپ باقتىم. پۇلنى جىقراق بېرىپ باقاي دېدىم، قەتئىي ئۇنىماي تاشلاپ كەتكىلى بولدى. ئۇ تاشلاپ كېتىپ قالسا ئۇقمايمىز ئەمدى، ئەسلى ئاشۇ ئاپىرىدۇ. كامبودژاغىچە ھەتتا مالايسىياغىچە يول ئورۇنلاشتۇرىدىكەن. ئۇ تاشلاپ كەتسە يا يول ئۇقمايمىز، ھېچنېمە ئۇقمايمىز، قولىمىزدا يا پاسپورت يوق. شۇڭا يالۋۇرسام ئۇنىمىغاندىكىن دېدىم، ھېچ بولمىسا ماڭا بىر ماشىنا تېپىپ بەرگىن سەن. پۇلنى جىقراق بېرىلى، مەيلى بىزنى بىر خۇجىمىنغا ئاپىرىپ قويسۇن، ئۇندىن كېيىن قالغان يولىمىزنى ئۆزىمىز قىلايلى. ئۇ ئاخىرى ئاشۇنىڭغا قايىللاپ، شۇ يول بىلەن بىر تاكسىنى توستى. شۇ جىقراق پۇلنى بېرىدىغان بىلەن ئۇ دېيىشكەندىكىن، ھە دەپ، شۇنىڭ بىلەن بىز بالىنىڭ ئەھۋالى بىلەن ئاپتوبۇسقىمۇ چىقماي، شۇ ئاشۇ ھالەتتە كىچىك ماشىنىدا ماڭدۇق ئەمدى. بىز ئالتەيلەن، تۆت چوڭ، ئىككى كىچىك، ئۇندىن كېيىن ئۇزاق يول بولغان ئىككى شوپۇر ماڭدى. ئۇلىمۇ بىزنى ئەمدى ساياھەتچى دەپ بىلدى. پاسپورتىمىز يوقلۇقىنى ئۇنى بىلمەي، نەلىك دەيدۇ، تۈركىيەلىك دەيمىز. ئاشۇنداق ماڭدۇق، ئاندىن كېيىن بۇ بالىنىڭ ئەھۋالى ناھايىتى ئېغىرلاپ قېلىۋاتىدۇ. شوپۇر بالىغا يەنە ئامراق بىر ئىكەن قايمىشۇ. تۇرۇپلا بالاڭ، بۇ بالا توختىمايلا يىغلاپ قالغان، ۋاي بالاڭ مىجەزى يوقمۇ، ئاما دوختۇرخانىغا ئاپىرايمۇ دەيدۇ. ۋاي رەھمەت دەيمىز، ئالدىرايتتۇق دەپ. ئاپىرالمايمىز دوختۇرخانىغا. ئاشۇ ھالەتتە ماڭدۇق، توختىماي ئەھۋالنى سورايدۇ. ياخشى دەيمىز. مانا ئاشخانىغا كېلىپ توختىدى يولدا. تاماق يەۋېلىڭ دەيدۇ. ياق، بىز تاماق يېمەيمىز دەپ، ھېلىقى ئۇ يەرنىڭ تاماقلىرىنى يېگىلى بولمايدۇ، مۇسۇلمانچە بىر نەرسە يوق. ۋيېتنام تەۋەسىدە ئاساسەن پەقەت خۇجىمىندا بىرلا مەسچىت باركەن، ئازراق مۇسۇلمانغا ئوخشايدۇ. قالغان يەردە مۇسۇلمان يوق. بولغان، ۋاي رەھمەت، بىز ئۆزىمىزنىڭ نەرسىلىرىنى يەيمىز دەپ يولغا چىقىشتىن بۇرۇن قوۋامىنى ئازراق ئۆزىمىزنىڭ ناننى قۇرۇتۇپ سوقاپ ئېلىۋالغان ئاشۇنى. دېسەك، ئەمىسە بالاڭغا مەن سۇ چىقىپ بېرەي. قايناق سۇ دەيدۇ. ھە دەپ سوسكىسىنى بېرىمىز. ئاشخانىغا كىرىپ سۇ چىقىدۇ بالىغا ھەمدە قايناق سۇنى بولسىمۇ بۇ نېمە قىلىپ ئېمىتىپ. ئاشتا ماڭدۇقتا، ماڭىپ قىلغاندىن كېيىن بۇ بالا بارغانسېرى ئەھۋالى ئېغىرلاپ، ئېغىرلاپ، ئىشقىلىپ سەكراتقا چۈشۈپ قالغان، ئېنىقراق بولدى. شۇ كەچلىكتە يولغا چىققان بىز. كېچىدە تاڭ ئېتىشقا يېقىن قارىسام ئەھۋالى بەك ئېغىر. ئاندىن كېيىن كۈيئوغۇل بىلەن سىڭلىم بىلەن ئەمدى بىر ئەھۋاللىشىپ، بالىنىڭ ئەھۋالى مۇنداق مۇنداق تۇرىدۇ. بالىنىڭ ئەھۋالى ئېغىر ھەمدە بۇ سىناق كېلىپ قېلىشى مۇمكىن. ئېھتىيات جەھەتتە تەييارلىق بولسۇن. ئەمدى بالىلارغا بىرەر ئىش بولۇپ قالسا سەبرى قىلىڭلار. ئەمدى ئەڭ ئاۋۋال، ئەلھەمدۇلىللا، ئاللا يولىدا ھىجرەت قىلىپ ماڭدۇق، رەببىمىزنىڭ يولىدا زۇلۇمغا ئۇچراپ. ئەمدى بۇ توغرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئايەتى بار، ھەدىسى بار، ئىنشائاللا شەك قىلمايمىز، شېھىت ئەگەر ۋاپات بولۇپ قالسا. بۇ سەبرى قىلساڭلار، ئەمدى سەبرى قىلالماي ئۇمۇ شۇ بۇرۇن ئۇقۇپ قالسا، بىزنى ئابدۇل ساقچىغا ئاپىرىدۇ، يا دوختۇرخانىغا ئاپىرىدۇ، ھېچ بولمىسا، ئەمدى بىزنى تۇتىدۇ، خىتايغا قايتۇرىدۇ. ئاقىۋىتىنى تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ. دا دېگەندىن كېيىن ئوغلۇم دېدى، ئىنشائاللا بىز سەبرى قىلىمىز. يولغا چىققاندا مەن، باشقىلار بالاڭلارنىڭ ئەھۋالى ئېغىر بولغاندىن كېيىن بىز ماڭغاچ تۇرساق، سىلەر كېيىنراق ياخشى بولغاندا ماڭساڭلار دەپتۇ. بىز ياق، مەيلى ماڭىمىز. ئەگەر بالىمىزغا بىر ئىش بولۇپ قالسا كۆمۈپ قويۇپ بولسىمۇ ماڭىمىز دېگەن بىزچۇ يوق. شۇنىڭ بىلەن بىزمۇ ئۇ جەھەتتىن ئىنشائاللا سەبرى قىلىمىز. ئاللا ئەگەر ۋاپات بولۇپ قالسا شېھىت بولۇشىغا شۈبھىمىز يوق. سەبرى قىلىمىز ئىنشائاللا. دېگەندەك، بىر بامداتنىڭ ئالدىلىرىدا، تاڭ ئېتىشنىڭ ئالدىدا بالا جان ئۈزەمدى. ماشىنىدا مېڭىۋاتىمىز. ئەمدى ھېلىقى قارىسام، بالا جان ئۈزگەندىن كېيىن ھېلىقى شۇنداق چىرايلىق كۈلۈپ ياتىدۇ. ئاباي دېگەندەك، ئەمدى مەن بۇ بالىنى 1 ئايلىق بۇلار بولمىغان ئىچكىرىگە ئاپىرىپ قويغان. ھېلىقى كىچىك بولغاندىكىن تېخى كۈلەلمەيدۇ. كېيىن مەن 9-10 ئايدىن كېيىن قايتا ئۇچراشقاندا، ھېلىقى كېسەل بولاپ، ئەھۋالى ئېغىر بولغاندىن كېيىن كۈلۈپ باققىنىنى كۆرگەندە. لېكىن جان ئۈزگەندىن كېيىن قارىسام، شۇنداق كۈلۈپ ياتىدۇ بالا. بىز ھەم بىر خىل ھېلىقى بىر جەھەتتىن ھەقىقەتەن ماڭغان يولىمىز ئىنشائاللا ھەقكەن. ئەمدى ئاڭلايدىغان شېھىتلەر خۇرسەن بولغان رەببىم ئۇچرىشىپ. نېمە قىلدىم ئەمدى؟ مەن ئاندىن كېيىن بىر جەھەتتىن دەرھال ئۆزۈمنى تۇتۇۋېلىپ، سىڭلىمغا، كۈيئوغۇلغا بېرىپ، تەسەللى بېرىپ، مېڭىشقا توغرا كەلدى. تەسەللى بېرىپ تۇرما، ئۇلۇما. ئەمدى سەبرى قىلدى، ئەمدى ئىنشائاللا بالىمىز شېھىت بولدى، قىيامەت كۈنى ئىنشائاللا شاپائەتچى بولىدۇ بىزگە. ئاندىن كېيىن دەيدۇ، لېكىن بەرىبىر ئانا بىردەمدىن ئۆزىنى قۇچىقىدا بالىسى جان ئۈزگەندىن كېيىن كۆزلىرىگە ياش كەپ تۇرىدۇ، كېيىن يىغلىيالمايدۇ ئەمدى. ئالدىدا دېگەندەك، ئەمدى ئۇ يەردە يىغلاپ، ئۇ بۇ ئەھۋالنى شۇ بىر نېمە قىلىپ قالسا، ئەمدى ئاقىۋەتنى تەسەۋۋۇر قىلىڭ. ئۇ ئەمدى ناھايىتى سەبرى قىلدى، ئاشۇ ھالەتتە ماڭدۇق. ئۇندىن كېيىن بۇ يولدا مېڭىۋاتىمىز، يولىمىزدا داۋام قىلىپ، بالا جان ئۈزۈكلۈك ئەمدى شوپۇر پات-پات ئەھۋالنى سورايدۇ يەنە، ئاشخانىلارغا كەلسە توختايدۇ. ئاندىن كېيىن سىڭلىمىزغا ناھايىتى ئېغىر سىناق كەلدى-دە، بىرسى بالىسى ئۆز قۇچىقىدا جان ئۈزۈكلۈك، لېكىن يوشۇرۇشقا توغرا كەلدى. شوپۇر سوراپ قالغاندىن كېيىن بەزى ئېمىتكەننىڭ نېمىسىنى قىلىپ، بەزىدە سۇ چىقىپ تۇرىدۇ، ھە دەپ، ھە دەيمىز، سۇ چىقىپ تۇرىدۇ، سۇنى ئەكېلىدۇ، سوسكىنى، سۇ ئىچكۈزگەننى قىلىپ، بەزىدە ئەكېلەتكەننى قىلىپ باشلاپ ماڭدى. ئاندىن بۇ ئەھۋال دەرھال مالايسىيادا، تۈركىيەدە بىزنىڭ تەرىپىمىزنى قىلىۋاتقان قېرىنداشلارغا ئەھۋالنى ئۇقتۇرۇپ، مۇشۇنداق بولدى، بالىنى ئەمدى قانداق، نەگە دەپنە قىلىشىمىزنى ئۇقمىدۇق دېگەندىكىن، ئۇ دېدى، خوجا بىلەن بىر مەسچىت باركەن، ئاشۇ يەرگە بېرىڭلار، بىز ئانىڭغا چوقۇشۇپ بولدى، شۇ يەردە جىنازا ھەممىسى، مېيىت ھەممىسى چۈشۈپ، شۇ يەردە يەرلىككە قويدى. ھە دەپ، بۇدەك بالىنىڭ ۋاپات بولغىنىنى يوشۇرغان ھالەتتە ماڭدۇق. مېڭىپ، مېڭىپ، 8-10 سائەت ماڭدۇق، شۇ ئەتىگەن باغدادتىن بۇرۇن بالا تۈگىگەن. چۈشتىن كېيىن بولدى، ئەسىرلىككە يېقىن قارىسام، ئەمدى ۋيېتنام ھەممەيلەن ۋە مەن بولغان ئىستىقبال ۋاقتى بولغان بەك ئىسسىق. ھەم ناھايىتى نەم ھاۋاسى. ئەمدى كېيىن ئۇ ماشىنىدا بىز ئالتە، ئىككى شوپۇر، سەككىز ئادەم بار. ماڭغانسېرى قارىسام، ھېلىقى بالا شۇنداق چىرايلىق كۈلۈپ ياتىدۇ. لېكىن ئاستا-ئاستا بىر خىل ماشىنىنىڭ نېمىسى، ھاۋاسى ئازراق ئۆزگەرگەندەك بىلىندى. بالىنىڭ قېشىغا كېلىپ، بەكرەك دىققەت قىلسام، ئازراق بىر پۇراقلا كېلىۋاتىدۇ. مۇنداق بولغاندىن ئويلىدىم. ئەمدى ئۇ ھالەتتە تېخى بىزنىڭ يەنە بىر كېچە-كۈندۈزلۈك يول بار. ئۇنىڭدىن ئارتۇقراق. خوجىنىڭ باغدۇرىمىز دېسەك، بۇ بالىنىڭ نېمىسى بەرداشلىق بېرەلمەيدۇ ئەمدى. بولغاندىن كېيىن سىڭلىمىزغا، كۈيئوغۇلغا دېدىم ئەمدى. ئەمدى ئاللانىڭ ئىزنى. ئىنشاللا شېھىت بولدى بالىمىز. ئاللانىڭ ئىزنى ئەمدى بىر يەرگە قويۇپ، بۇ يەرگە ئاپىرىمىز دېمەي دەپنە قىلىپ ۋاقتىدا، بىر دەپنىسىنى قىلىپ ماڭغىلى دېسەم، مەيلى، مەيلى ئاشۇنداق قىلدى. شۇنىڭ بىلەن ناھايىتى بىر مۇۋەپپەقىيەت تېپىپ بولالماي مېڭىپ، مېڭىپ قارىساق بىر ئورمانلىقنىڭ بۇ يەرگە كەلدۇق. دېڭىزنىڭ قېشىدىكى. شۇ يەردە شۇڭا شوپۇرغا دەپ، ماشىنا توختاتقۇزۇپ، بىز ئورماننىڭ ئىچىگە كىرىپ ئازراق بىر ھاجەتلىرىمىز بار، دەم ئېلىپ چىقىلى دەپ. ھە دەپ، ئازراق كىرگەندىن كېيىن ئاندىن سىڭلىم بىلەن، ئىككى سىڭلىمنى قويۇپ قويۇپ، بىز كۈيئوغۇل بىلەن بالىنى ئېلىپ، ئورماننىڭ ئىچىگىرەك كىرىپ دەپنە قىلىدىغان بولدۇق. مەن سىڭلىم بەردى بالىنى. ئېلىپ مېڭىپ بولاپ ئويلىسام، كاللامغا بىر نەرسە كەلدى. ھېلىقى بالا بار ھالەتتە ماشىنىدىن چۈشۈپ، بىز ئورمانغا كىرىپ كېتىپ، بالىنى دەپنە قىلىۋېتىپ چىقىپ، قۇرۇق قول ھالەتتە ماشىنىغا چىقساق، شوپۇر ئېنىق سورايدۇ بالىنىچۇ. ئاندىن كېيىن بۇ يەنە چاتاق چىقتى. مېڭىپ بولاپ دېدىم سىڭلىمغا، ئەمدى ئاللا رازى بولسۇن، ھېلىمۇ سەبرى قىلدىڭلار، يەنە بەكرەك سەبرى قىلىڭلار، ئاللا ئەجرىڭلارنى بەرسۇن. ئەمدى بىز بار بالىنى دەپنە قىلىپ چىقساق، ئاڭغىچە سىز بىر بار كىيىم-كېچەك بىر نەرسە، بالىدەك بىر نەرسە قىلىۋالسىڭىز شوپۇر ئەمدى. بالا يوقكەن دەپ قالمىسۇن، بالا يوق قالمىدى. ھە دېدى، شۇنىڭ بىلەن ئورماننىڭ ئىچىگە كىردۇق. يوغانراق بىر دەرەخ باركەن، شۇنىڭ يېنىغا كۆمۈلدى دەپ قارىساق، ئەمدى ھېلىقى بىر نورمال بىر كولاپ، بىر قەبرە قىلغۇدەك، بالىنىڭ جەسىتىنى قويغۇدەك، كولىغۇدەك بىر نەرسە يوق-دە. ئەلھەمدۇلىللا، شۇ چاغدىمۇ كۆزەينەك تاقايتتىم ئەمدى. يېنىمدا بىر كۆزەينىكەمنىڭ قېپى بار، تۆمۈر. شۇ تۆمۈرنى سۇندۇردۇم. بىرسىنى كۈيئوغۇلغا بەردىم. شۇ ئىككىيلەن ئاشۇ ئەتراپقا قارىغاچ قارىساق، چىغىر يولى باركەن، ئادەم كېلىپ قالامدۇ. شۇ ئاران 70-80 سانتىمېتىردەك كولىيالىدۇق ھەمدە. كولاپ، ئاندىن كېيىن بىر نامىزنى چۈشۈرىلى دەپ. كېپەن قىلغۇدەك نەرسە يوق. چىققاندىن ئەمدى ئېھتىيات قىلىپ، ئارتۇق بىر نەرسە ئېلىۋالالمىغاندىن كېيىن، بىرەر قۇر، بىر تال مايكىنى ئارتۇق ئېلىۋاپتىكەنمەن. شۇنىڭ بىلەن ئايەردە قالغان نەرسىلەر ھېلىقى يالغاندىن بالا ياسايدىغان قېپ. شۇ بىر تال مايكام باركەن. شۇ مايكىدا بالىنى ئۇردۇق، پۇتلىرى، باشلىرى ئوچۇق قالدى ئەمدى. باشقا كېپەن قىلغۇدەك نەرسە يوق. ئاشۇ ھالەتتە كۈيئوغۇل بىلەن بىللە شۇ ئىككىمىز نامىزنى چۈشۈردۇق. ئۇندىن كېيىن كۆمەپ قارىساق، ئەتراپىغا ئەمدى ھايۋانلار بۇ مۈشۈكلەر كېلىپ تارتىپ كېتىشى مۇمكىن. شۇ چوڭراق تاشنى ئەكېلىپ ئۈستىگە قويۇپ، ئاللاغا ئامانەت قىلىپ ماڭدۇق ھەم بېرىپ، سىڭلىمنىڭ قېشىغا بارسام، قولىدا بالدەك بىلەن بىر نەرسىنى تۇتۇپتۇ. دەپ بېرىپ، ماشىنىغا چىقتۇق. يولىمىزغا داۋام قىلدۇق. ئۇندىن كېيىن شوپۇر يەنە ئاشخانىغا كېلىدۇ، بالاڭنىڭ سوسكىسىنى بەر دەيدۇ. خوش. بىردە ئەچقىدۇ سۇنى. ئەمدى ئۇنىڭ ئالدىدا بالىسى تۈگەپ كېتىگلىك، جان ئۈزۈگلۈك، لېكىن ھاياتتەك ھالەتتە كۆرسىتىشكە تىرىشىپ بىر نەرسىنى قىلغان بولدى. كېيىن چۈ دېسە، قوچاق قۇچىقىدا. ئۇنى يەنە بالا ھالىتىدە ئاجايىپ سىناق كەلدى. ئۇنى خۇددى بالىدەك كۆرسىتىپ، ئېمىتكەندەك قىلىپ، سۇ ئىچكۈزگەندەك قىلىپ، بەزىدە ئەكىردى. شوپۇر داۋاملىق ئەھۋالنى سوراپ تۇرغان ئىكەن. ئاشۇ ھالەتتە ماڭدۇق ھەم ناھايىتى ماڭىمۇ ئېغىر كەلدى، لېكىن مەن بەكرەك ئەمدى ئۇ جەرياندا، مەن ئېزىلىپ كەتسەم ئەگەر، ئۇلا بەكرەك ئېزىلىپ كېتىدۇ. ئاۋغان تولىراق ئۇلىغا تەسەللى بېرىش بىلەن بۇلار ئىنشائاللا شېھىت. سەبر قىلىڭلار، ئۇ بۇ دەپ ئۇلىنى بىر مەنىۋىيىتىنى ئۈستۈنرەك تۇتۇشقا كۈچەپ مېڭىپ، مەنمۇ بەك ئارتۇق ھېلىقى رەسمىي ھېس قىلماپتىمەن بالىنىڭ قېلىپ قالغىنىنى ھەتتاچۇ. نېمىلا بولمىسا بىر قۇچىقىدا بىر نەرسە بولغاندىكىن. داۋالىقى نېمە قىلىش جەريانىدا مەن ئۆزۈمنى تەسەللى بەردىم. بالىنىڭ يوقلۇقىنى قاچان ھېس قىلدىم دېسە، قاچان بىز نېمىگە، خۇجىمىنغا يېتىپ باردۇق، ئالدىمىزدا ئالاقىلىشىپ، ئانىڭغىچە قاچاقلار چىقىپ، بىزنى تاكسىدىن چۈشكەندىن كېيىن كامبودژا تەرەپكە ئېلىپ كېتىدىغان شوپۇرلار. ئاشۇنىڭغا ئاز قالغاندا ئويلىدىم، بىز ئۇ بالىنى ئەمدى ھېلىقى يالغان بالا قويچاق. ئۇنى يەنە بىز كۆتۈرەپ چۈشۈپ، ئۇنىڭ قېشىغا چىقساق، ھېلىقى ئۇ سان ئالىدۇ، مانچە چوڭ، مانچە كىچىك دەپ. كېيىن يەنە ۋارىش قىلىدىكەنچۇ. شۇڭا ئاندىن ئاشۇ ئۇچراشقىلى ئاز قالغان سىڭلىمغا دېدىم، ئەمدى سىز ما ماشىنىدىن چۈشۈپ، ما ماشىنىغا چىقىپ بولغۇچە ما قۇچىقىڭىزدىكى نەرسىنى يوق قىلىۋەتسىڭىز. شۇ ماشىنىنى بېرىپ ئالدىمىزغا چىققانلار بىلەن ئۇچراشتۇق. شۇ ماشىنىدىن چۈشۈۋېتىپ مېڭىپ مۇنداق قارىسام، سىڭلىم كەينىدە ماڭغاچلا قۇچىقىدىكى ھېلىقى نېمە قونچاقنى ئەمدى، لاتا قونچاق. سىلكىپ-سىلكىپلا چۇۋۇپتۇ، يۈرىكىم قارىتىپ قالدى شۇ چاغدا. رەسمىي بالىنىڭ قېلىپ قالغىنىنى شۇ چاغدا بەكرەك ھېس قىلدىمچۇ. ھەقىقەتەن. قارىسام، ئىشقىلىپ كۆزلىرى لىغىلداپ تۇرۇپ ئەمدى يىغلىيالماي. ئاشۇ ھالەتتە ئۆتتۇق. شۇ ئالدىمىزغا چىققانلار بىلەن بىللە كېچىلەپ يەنە ساز خىلدا مېڭىۋاتىمىز ئاشتاق.